كتاب التوحيد للشيخ صالح الفوزان. توحيد توحيد خنتوني دلقتي إني واسلبتي كتاب خنا خيستي وايت ودبرنم حق افي باطل الدبافن شركي في كفر الدبافن واملكاوي واملكاوي خنتو هيد كبتي دين ساجب الفتي خساري هم جه سلبتي تكاتي قن شركي لاكتي قصاري اونگه سلپتے تکاتے خنشر کے لکتے. بسم اللہ الرحمن الرحیم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلوات ربي وسلامه عليه وبعد وبلين كينيا خيسلاما براتوتا خينيا يوخان وردفتوتا سگنتا خينيا ورين سگنتا خينيا وردفتنوندي bakka jirtanitti salaamtaan keenya qilleensarraan isin aada qabusin hin jenna. Arraan tana kitaaba keenya kitaaba kitaabu tawhiid sheekh Saalih Al-Fawzaan kitaaba risaalaa isaa risaalaa bareedduu tan arraan tana darsii sadaffaadha baranna. Risaalaan tun waa'ee tawhiidaa waa hedduu waan babbareedaa waan akkaan tottolu baay'ee if keessaa qabdi waan ta'eef jecha akka hordoftanii barnoota guddaarraa fudhattan abdii guddaa isinirraa qabna jechuudha inshaallah. أرانت أن درسي سدفا خنا خيسة تونيك أرى برانون تعريف الشرك شرك يجتشو ما جتشو شرك يجتشو شركين وربي إن دشيت أنا رأك كان جبو خيسة تاك كان قدورة شركين ربي إن دشي بسامي أمي وإني إني كان جبو راي شرك يجتشو أنت ما جتشو أكسي قتاتي وإنو تجرو خينا خيسة تبرا إيغوك أمنو تاك كان قدو شركي را وإنو تي akka jannatan seenne nu taasisu ibidda jahannam keessatti ka zalaalam taan nu taasisu shirkiidha. Maali shirkii jechuun egasiifu shirkii jechuu waan taate barre beeyne isii tana ofirraa ugguruun shirkii irraa if eeguun xilaata keenya guddaa yookaan diina keenya guddaa nyaapha guddaa ta'uu banne isii ofirraa dhorkuun dirqama nama musliimaa hundaati jechuudha. Kan musliiman ta'een illee ganda shirkii keessaa bahee ganda kana dhufuun dirqama ilma namaa musliima qofa osoo hin taa dirqama ilma namaa hundaati jechuudha. Gara musliimummaadhaa dhufee islaama tahee waan kana ofirraa eeguu ka qabu jechuudha. Ta'riifu shirk. Shirkii jechuun maal jechuudha? Huwa jacalu shariikin lillaahi ta'aalaa fi rububiyyatihi wa uluhiyyatihi wal ghaalib al ishraaku fi luluhiyyati bi an yad'u maa allaahi ghayra. Shirkii jechuun rabbiif shariika godhuudha. Shirkii jechuun jechuun ربيب صاحبته كو خوجي دلغن خوان سلا ربين غورو ننس غورو زندايتي ادو اتي نمتو كو ربيب شريخه غورو داتو شركي جا اكمت رب ما يسا خيستيسته اولو هيو ما يسا خيست رب ما غزي جنو اينو دتشي اومي سمي اومي اينو نو اومي وين يوني في فكينيا في يسوس نو اومي خيانو تي يوني في شيو سينو نو اومي خيانو يوتي yo khaw no moto ko nama nu ume wa khaw o liata ko nu ume wa khayen te rabbuma khaysatille shirki gote jirta jamta ech enyu sami ume yenne lakki samina kanmo umam te telle shirki da rabbi ume echu dandahu rabu shirki da rabbuma khaysat uluhu yuma khaysat de nan reddu nama rabbuma khaysat khan simfal monjor enyu de chu ume rabbi enyu sami ume rabbi enyu rabbi ni janam nunti bakitti namnu ndi fashal bakkinti namnu hundi salphate wani rabbiin nabiyyootaas ergeef uluhiyyummaa akka sabachiisuuf. Uluhiyyummaa jechuun ibaadaadha, gabbartii, dhiyaammatuu, dirmachuu barbaadu, qaluu, kanneen keessatti nama biraatti shariikuun dhorkaadha jechuudha. Shirkiin guddoon tana jechuudha. Kanaaf shirkilee tana rabbummaa isaa keessattiis, gabbartii keessattiis wal ghaalib الاشراك في الالوهيه بايد مع الله غيره ربي ملينا مبرخ يا امته هدونا ما ارى الدنيا انت يوني في ربي جبروا باتي ومبرا جبروا جرتي بيخدو نمن ربي جبرتني وبليس وبليتي يو ربي جبروا جراچو باتي وامبرا جبروا جرتاتي وامبرا جبروا جرتي تشو شركي غيزه جرت شركي غيزه جرتي تشو وربينا كان جب سندلغو جرتي تشو
إفايفت يجو أو يصرف له شيئا من أنواع العبادة شركين قوس إبادة روان تيتكات فوتين ما برانا مرب تهيني فخنون قوس إبادة روان تيتك نم مرب تهين تكو فوتين وان سنقول شركي جام خنا شركين شركي جتشون كان وانا كنفا كذب وان قلت ربي وجيتش قالوا رمالي وان براتي قالون وجوبا قالون مولودا قالون إيسوسي قالون أب مفيتي قالون أب مفيتي نما رب انتهيني فلوان تاك قجيفتي لبو باسون شركي راي أتي ربي قفاف ونسا انتقرام تتوقفتي والنذر والخوف نذر قرآن أولياء راف قرآن قرون انتو وجوبا في قرآن قرون انتو وما فيتي في قرآن قرون انتو يا ربي قفاف قوتي مالي قرآن قوت ربي في جيتش يونتهين قرآن كيسان قرآن شركي راتي قرآن ربي درتي تقافة تمتي والخوف نمنع تخيسان سودات شو قبت ربي قفتو وان برا سودات شو قب سودات قب سودات عبادة لا سودان قو سيدو جر سودات قو رابي سوداتاني لينجا سوداتاني تنيني مت سودا يوريفين اني لغا خانا خيسا واقلو بعد نين دوا يوني فين جزء شنيف فجأة فجوا بعد يوني فين رأيتها كشيك ألو بعد وهين تها يوم غلفة منا فني فجوا بعد منا خيا واتها يوم واركة تيرة فجوا بعد وهين تها سودا وان جان هون تهدي خايفر هنجرت إني كوفا سودا جوك أبدات ربي كوفا سودا جوك خوانا ما قول خوانا ما قول ربي كوفا بيو قودات خواس يقولوا دندو لبون تيتونجو يا ربي نباتي يه ملهم باتو وني أتينات رزقين أبى تيادين يوني في وان كنا غروبات أبا خيا دروانا كنا غدا يونا غروبات دوانا كنا تينتا يونا كس غروبات نين دكوبسات يونا كس تهو بات دوري خيا دب جتى وانا تصدات تكلين انجو نمنا تصدات تيني توكوا ربي كوفا توكوا خوارا بمسيسوي ربي خواسي أركم سيسوي ربي خواسي غروين ربي خسي أجيسوي ربي خسي دكوبسات جيسوي ربي إيه دوبا كس تيمار روان براسودات مار روان براسودات وان برامي مي إيسي سيراسودات بكتم يسير راسو دات هندي سي مخلوق وندي تشي تنرجو ترب بنتين هندي مخلوق يسير هندي نو سودات ربي سير يو رغا ربي خسودات تات هندي سيرات ربي تو سيوا غد ربي في فواتك كغدون ندي او سودات تشي في سمنت ول غرغلت اتي واتو ندي سي ربين واسي غد مال لو يتمات او سو ول قبمت الدنيا انتم بهادي هر ويسي غون يچو رتي ربي ست مرتي سن جرتو امني خان خنا بي وربي سيدا برسمالي ونستو كنجر أصو وان فيد تاتي لقما سي خايا بانفد انفو مال مال وان اتراسو دوت بي سودا وان جان والرجاء خجيلا نمنا اترا خجيلو قبت رزق انا خان نتي خاترا ايقت وفتا بريدا وفتشو خرا ايقت يابي بريدو خاترا ايقت نا خان نتي خاترا خجيلت ربي مالي انجردو نم توكو هندي ويسر برباد دي مالي خواسي يقول رب ما توكو تشوكفت نم نأتي وار راخ جيلو قبت ها يوني فين وانا كنافو دي ري كنافو دي وليا بلو برغي سي چكت رزكي كنا ناسين يوني فين غنم غزين غبه وانا كنا قد وانا كسي ناسين يوني وليا كسي زيار وانا كسي ناسين وني جان هندي زيرو ددو وانا تكنجر واربين سندبر ستكتا سيسين تنجر نمناتي خجيلو قبضو يغسي فوينيو توقف نمناتي وارا خجيلو يا ربي رسكين آخر يا ربي وانا كسين آخر يا ربي فيان آخر نتي فياتي خرا خجيلو أبيني آخر نتي أبيني خرا خجيلو إلمان قارين آخر نتي خاتر خجيلو آدمانا قارين آخر نتي خاتر خجيلو أبامانا قارين آخر نتي خاتر خجيلو بلتي قارين آخر نتي خاتر خجيلو الله سبحانه وتعالى إسك أفا نمتك نمتك عنك فريسان أفج عنك أتميتك كاسيف قولون دندو واربين سيفين قولون دندو إيقا سيفون أبنين تخجيلو أبنين يجو الرجاء رب ما خيني الرواء خجيل ليجو خراسو دار نسكو ما خيستته خخجيلو إسو ما توقع ويجو خنبيخو دك أبنى من مسلماتك والمحبة نمنأتي جالت شوك أبت جالتي لغار أور جنالت هات نمنا تجالت شوك عبد ربي خيتي ربي مالينا مبرا جالتك قلبي انت تراراتي إسا قبران جالت إبادة جالت إبادة جالت إبادة
جال الله طبيعي وسنتي جال العبادة أنا من تجالة شو قبضه ربي خي قفته وقبضه. والذين آمنوا أشد حبا لله ربي لا القرآن وري ربي تأمن أقوى ربي ساني جال الله ثاني جال الله ربي خي نمنا تروغان جال الله شو قبض ربي خي وبلي سخية وبلي تيتي تسلام هذا ربي إن كان الشرك غيسا وان انتاني ربي نونك انتو خناف جاللتي يون في جالل اولياتو كون جالل جني لغاتين جالل وجوبان جالل وركسيتين جالل يو خانو يون في خانا جالل خديم دوتا لغاتو كون جالل غاراتو كون جالل يو خي دوتا سبب عباداتين ابدا ابدا اتي شركي سنت جرتا نمت جالت ربي غيتو قبل. والشرك أعظم الذنوب وذلك لأمور شركين دلي غيسا تاكاً قدورات يكا إلمنا ما هجته يكا هجته مخيسا ونكا يكو ما هجته مخيسا ونكا شركي دانجرت الدنيا تنردنا منه يكا هدو هجته يكا ربين جبوا هدو جرا توكو كشركين جيني بيتا ايغا سيفو شركين مالي الدبابة چوك ابدا اكام التين الرائفيقا والدبابة چوك ابدا اي الدبابة چوك ابدا سرت dirka manarat esra dirka abadan yo shirki khaysa najam bahinati najabon ke injur dunya fi akhiratist khanafwan mutrajirute khaysat cimtura malena nat shirki raive gudaj malif jannan shirkin wa qabti won hangata kafje chamtura takaffa lianahu tashbih lil makhluq bil khaliq makhluq al khaliq fa kaysu jirta نومتو كو خكا غيدي خفنچاني سغرا سير اسما خنا كربي غوتي غبر جرت اكربي غوتي حاجات تي ماجو جرت مخلوق ادا اي فخنا فوتي ربي جول كتي سربي غد انغز غوسني وچ ربي دچي سمي اومي وچ ربي سي اومي وچ ربي سي استمق ام خيتي اومي وچ خواتك سين غودين خواتك سي غورون دني مخلوق ادا اي فخنا ربي جول كتي استي غبر جرت تناف شركين ظلمي قدو رواني جنوف ربي قرآن عن قزيه دبت إن الشرك لظلم عظيم شركين ظلمي راتعك كان قدو تي ميدا قدو أتي حجت تخيزة ظلمي أتي شركي دلقول مالف جنان والظلم هو وضع شيء في غير مواضيعه أكي جان شركي جدشون وانتك بكيسي من اللي خاول جانت ظلمي جدشون وانتك بكتك تايزيني من اللي خاول فكين يعني كبين يعني ما تكو فتيه ونما أبراتي خنتي نما با حكان قرتين بظلمي دليل ظلمي يشون وهم تك تحكان قرتين بكتك خايور إيه مال مال خيسري أزكي ستو نما تكو خس لا رب ما حكان قرني ربي قول نما خد شو حكان قرني خدت نما خجيل وحكان قرني خجيل نما أبدت شو حكان قرني أبدت نما تيركت شو حكان قرني تيركت خد تيركت شو كمان ديسته إذا سلف مدر بيته خانا قوته ظلمين دلين ظلمين راهلة تأكان قد دوراتي جي ربي ربي ده چي سمي اومي بكر رديم تسي اومي بكر رانيات تسي اومي سيستمك آمبا خيدي سي اومي اوني سي اومي غر سي اومي إجي سي اومي أبهن دي لخانا ربي سبرو قوته خان إرام فتي أتي خبرا قبرون ظلمي مو ظلمي متي التميات ما دوما خيدي فو ظلمي رايجو ظلمين راهلة قد دوراتي قبت انت كفارات هناف دور كارا شركين جج لما فا أن الله أخبر أنه لا يغفر لمن لم يتب منه شركي نمر عن توبة نما ونرى رموف جربي نما شركي دلقير عن توبة أنما هن يسوف دليسني ربي هن يسوفي إن الله لا يغفر ربي قرآن أنا كجو هن أرى أيشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء قرسي جلو ربي اندي لي نمافي نمار عرام قرو أبدا شركي نمافي نرار يؤتي ردو ده قري نماري سوني مع ربي دي لي برا يكا برا نما يدو جرجان ربي اندي ريك يا مارتي دي لي يوخانو يكا غارقو عقر سيس تنين يوجته ينان أنا أوجته يا ربي خي تنهو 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 هنگو لردو لي هنگا غارا جيسو تي غارا اوهدكا نجيسو تي هقا يسين هنگز جيس يا نمدي تشانا أكم يا دينا يا ربي لي سي بدك كوتي يي هنگي ني صبرت سي دي سي جاني يا ربي يو شركين كاي سنجرات اكسي نماري سوني مال ديري بلا ربي شركين مو ابدا
ابدا عبد مر شركي دلينان خلاص انت خسرتي نما في ديس ربي ويغفر ما دون ذلك انا ما ديسني مال ربي انت برا دلي تبرا انا ما ديسني مال لما يشاء انا ما فدف قطين صدفرا ان الله اخبر ربي اوديسي جرا قط غدي مري ادخاي مال ادسي باسي مال جچو ان الله لا يغفر ان الله حرم الجنه على المشرك جننا ما مشركه يا رب جنا ويامت رب جنان قدت رب جنان نما بر ربي قدت ربي جنته حرام يرغدش مرتي ده انا سيغلا مرتي وانه خالد مخلد في نار جهنم ابد جهنم كيست زلالم تحر زلال دؤون انجرت دبون انجرت خيرون در مكتاط ربنا كجو انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنه ومأواه النار وما للظالمين من انصار انه من يشرك بالله نمن ربي خنتك انديس ربي خنجنا خرب نمن واقب حرم الله عليه الجنه ربي جنة رت حرام غديجر جنن سرت حرام اصل ومأواه النار قرتي بك ابد تيسون سا ابد ابد جهنم خيس بكنتا وما للظالمين من انصار نمنتم سغرو فتكلين انجر ظالما ظالما ما زلم افزلم انا مبراتي متي افزلم نمن ربي ديسينا وان برايا امته اف متا اذا اف مير اجر ما اف ميت ربي واتك كنغوت سلاري بيت ما اف ميت اف ميدين سقطينا فرفدا ان الشرك يحبط جميع الاعمال شركين دلغاتي هون دبليس ونتكوزونا لا المهمين يزيد وانا تدلي دخيري صدقات صدقات صلاتات صلات صومنات صومن عبادات يقوت هندني بليس ونتكسي فينا في زيرو سي ديفست شركين ربي القران يرد بط ولو اشركوا يو انسان شرك سي سمو لحبط عنهم ما كانوا يعملون وسواتكو تكرب جنا قبني دلغا انسان دلغا هندني بليس جيرك وانت كسوابت تنركت صدقه صدقه تجر صلاه صلاه تجر صومنه صومنه تجر عباده غور تجر وانت كتنركت شركين جران غنم الكاتيه عبد القادر يو جنان يا ابا غنما يا مستجابه يا ابا غلغله جتيت تيسه سجاجرتي برغرين ما نو ما سجاجه سجاجرتا ابر صلاه خلت بركه دي اينو ولا تجر ابا غنما تربي رودي ربا ما غلغله عبد القادر غنما عبد القادر خنت غلغل مستجابه خنت هيا قنتيت شني غزي قطو ور شني سي ايغوجر غلته خسي ايغوجر ربي فو مالو نت قدمه مالو نت سياجرتي صلاهني خنجرو سو من خنجرو عبادان تهون دنجرتي ربي نكج قران ولقد اوحي اليك والى الذين من قبلك بيس سيغوديت انجرا يا ارغما خيا نمس اندراتيس امبيوتس دورا دبرنتيس غوديتينجر لئن اشركت لا يحبطن عملك يو اتيتي قمشار شركت نبيين جابر نبي ربي خدين دي لخناندم خلفاتي دي لخنادين لف يو اتي شرككمتي قودك خيسا غوت يا ارغماغي دلغات يمدنين بليسا ماليااتري ماليااان ماليااسي ماليااس ليس فرايج ولا تكونن برزو قسم جيوس ولا تكونن نتات من الخاسرين ورهون غير ورسل بتر ورتقاتر سبحان الله ان الشرك ان المشرك قبطين برا مشركني حلال الدم ديني سالين اي قبلاش مشرك ربنا كجو فقتلوا المشركين حيث وجدتمهم قتا مشرك بك قرتنت وخذوهم واحصروهم وقعدوا لهم كل مرصد ابا خرات مرسا افن فاجيسا خرسان دي من دورك مشركين خبجان قبو جربي حتى انغن جنا جوتكت
نبي ربي صلوات ربي وسلامه عليه امرت ان اقاتل الناس نمالولتين ججب حنقيس امالت انت حنقيس شهاده لا اله الا الله ربي توكم لي خبر خبران قمن حنقيس انجانت حنقيس ربي توك تجبرنت حنقيس شركي راقول كلها انت نمالولتين ججب اتشي بودانو يوني في صلاه صلاه واذا قالوها عصموا مني دماءه ومالا هريساني ابين يساني ديغساني التي فتيوني في ربي ساني قف قبرني شهاده تنجاني جا قبتين جفارا ان الشرك ان الشرك الاكبر ان الشرك اكبر الكبائر شركين دليل راتهون درغدوت يكنم نوجت راكم عارف دررتب خون درغدارا خنا في الا انبئكم باكبر الكبائر ربي نبيين مي دليل راتهون در غدودا غدود لي دازني مو جنان قلنا بلا يا رسول الله قال يا ارغم ربي منو هي مجنان اك جنبين على شراكه بالله ربي غيزن جنا ان خبرا غبرو ديلين غدودون جان وعقوق الوالدين هذا با في متاجباتو حديثتي غدغا كلمتت شركين ديليراتا كان غدوتيچو حنافي وني اكن جنوف جچو ابن قيم كجي بكي ارامل كا وانجتي اتياد تكلن جرت الدنيا تنرت خنا امن ان شاء الله بلينك يقالي درسين كي نران تنا خنا فكاتا درسيت انا وجي ننغول غرتي نغا نافترا السلام عليكم ورحمه الله وبركاته.